بسم الله الرحمٰن الرحيم يا پروردگار! جن جن مؤمنن، ٻچڙن، نياڻين، ڀائرن، بزرگن هر سال جي طرح هن سال به مولا حسين جون ڊيوٽيون ڏئي رهيا آهن، انهن جون منهنجا مولا جائز دل جون مرادون پوريون ڪجو. يا مولا! توهان کي واسطو آهي پنجتن پاڪ، 12 امامن، 14 معصومن جو. مؤمنن کي حاڪم جي حڪم کان، ظالم جي ظلم کان بچائجان. حقئون بچائجان، ناحقئون بچائجان، ڪوڙ جي تهمت کان بچائجان. منهنجا مولا غم حسين جو ڏجان، ٻين غمن کان بچائجان. منهنجا مولا اسين مرون ته حسين حسين ڪري مرون، اٿون ته علي علي ڪري اٿون. منهنجا مولا جيڪي. پڇاڙي جو پهر، ڍڪ ڍڪ جو، عيب نه اگهاڙجو، گنهگار آهيون، عيبدار آهيون، پردو پناهه جو، رحم ڪجان، ڪرم ڪجان. بسم الله الرحمٰن الرحيم الحمد لله رب العالمين الرحمٰن الرحيم مالڪ يوم الدين اياڪ نعبد و اياڪ نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بسم الله الرحمٰن الرحيم لا اله الا الله محمد رسول الله علي ولي الله. قل مؤمن يا حسين يا حسين قل مؤمن يا حسين يا حسين قل مؤمن يا حسين يا حسين قل مؤمن يا حسين.